عمار. Oui, في الكوما. تعيش عمار، ما تموتش، فطنوني من هاد العذاب اللي راني فيه. انا هاد القضية مانيش حنسمح فيها مهما كان الحال، ويا لو كان نخسر حياتي. نوع من الناس قادرين ياكلوك ويبلعوك. جعفر الصادق هو بو عمار الصادق. كيفاش؟ ولدي هو العائلة تاعي كامل، العائلة خط احمر. يا معمر مازال حي وما ماتش، هذا في حد ذاته c'est une très bonne nouvelle. سمحوا لي، راح ناخذ من وقتكم دقيقة برك. علاش جيتي؟ ما تنجمش تبعدني على ولاد اختي. يا ماما جيت معاك ويلي. باش نحكي لها مريم. ما تنجمش تبدا تتحاسبوا، انا ما نرقد كان مرة في الحبس انت وياه. اسم جديد، وجه جديد، حياة جديدة، وانا الطاهر يحيى. البلاصة هذه قريب تدرج. منا وهكذا نقعد نخمم غير في روحي. La manière كيف ولات تلبس شعرها وكل coupe، المكياج، ان شاء الله le changement extérieur ما عندوش هكا des répercussions على l'intérieur. غلطة مش منك، من ولدي اللي لمك من الشارع ودخلك لداره. انا اللي مدام مريم خلات لي ولادها وراجلها. كل حالة عشق امتحان. على بالي بكلش، انت اللي رغمتيني يا تكوني نتاعي يا تكوني تحت التراب.